мегӯянд ки дар зиндагӣ дар пайроҳае ки интихоб мекунӣ камол ёфтан ё ки он пайроҳаро то охир тай кардан бисёр мушкил аст, зеро чӣ гунае пайроҳае набошад аз пасту баландиву вазминӣ иборат аст. қаҳрамони имрӯзаи мо шахсиятеш бисёр маъруф ва шахсе ҳаст ки дар зиндагӣ афтодаву хеставу боз талош ба муваффақият кардааст. имрӯз ӯ шахсе ҳаст аз беҳтаринҳо ва ҳаёти хешро ба он вобаста медонад ки он чиро дар зиндагӣ мехост, талош кард ва ба он расид. нависандаи машҳури рус Горкий навиштааст ки аксари бузургони адабиёт дар деҳ тавлид шудаанд ва гардиши рӯзгор онҳоро ба шаҳр овардаву дар талотумҳои гуногун мустақил ва бузург намуда. ин навиштаҳоро метавон ба қаҳрамони навбатии барнома нисбат дод, зеро ин шахсият содаи кӯҳистони Тоҷикистон аст. Гулназар Келдӣ, шоири машҳури тоҷик, соли 1945 дар деҳаи Дардари ноҳияи Айнӣ ба дунё омадааст. ӯ фарзанди хурдии оила ба ҳисоб меравад. нахустин шеъргунаҳое ки ба забон меовард аз зебогии диёраш буду муҳаббати наздикон. деҳаам ҷо карда дар домони кӯҳ, ҳамчун лаълии пур аз шаҳду шакар, кӯҳ онро рӯи каф бардошта марҳамат гӯяд ба ҳар як раҳгузар. воқеан ҳамин хел ин як деҳаи мо дар як баландӣ ҷойгир аст, дар доманаш дарёи Зарафшон ҷорист. мо бо навои дарёи Зарафшон хоб мекардем ва бо навояш аз хоб мехистем. замони наврасии Гулназар дар зодгоҳаш сипарӣ мешавад. овони хурдӣ дар оғӯши волидайн ва наврасӣ дар оғӯши мактаби деҳа. он вақт мактаби рақами 4 деҳаи Дардар ба номи Надежда Константиновна буд. маҳз ҳамин мактаб ва устодони он сабаби соҳибилм ва нозукбин гардидани Гулназар гардиданд. аз рӯзгори мактабии хеш хотираҳои ширин дорад. солҳое ки бисёр хурдсол будем, масалан дар синфҳои 3-4 мехондем, як вақт ба деҳаи мо як гурӯҳ муаллимҳои нав омаданд ки инҳо аз деҳаи Урметан буданд. деҳаи Урметан аз қишлоқи мо тақрибан як 12-15 километр поёноби дарёи Зарафшон қарор дорад ва дар самти Панҷакент аст. он вақт ба гумонам ҳампир як сиёсате буд ки сари ҳар чанд ва 1 сол 2 сол муаллимои як деҳаро ба деҳаи дигар мефиристоданд. як табодули муаллимҳо буд ва дар байни ин муаллимҳои мо баъдан шоирҳои бисёр номдор ба камол расиданд. яке аз онҳо устод Қутби Киром буданд, Субҳон Тойғун муаллими мо буданд. хоб Мирзо Маҳмуд ки дӯсти инҳо буданд ва шабу рӯз дар ҳамин қишлоқи мо як хонаро ба иҷора гирифта буданд, ҳамсӯҳбат мешуданд. мо аз таъсири шеъргӯию, шеърдонию, шеърхонии ҳаминҳо ба навиштани шеър сар кардем. чанд нафар аз ҷумла ман ҳам. солҳои мактабӣ аввалин солҳое буданд ки барои қаламкаши Наврас муҳаббати шеъру сухан бештар менамуданд. ӯ бо кӯмаки устодон ва бузургони деҳ ҳар ҳафта ба унвони редаксияи ноҳиявӣ ва редаксияҳои ҷумҳуриявӣ мактуб ирсол менамуд ва навиштаҳои шогирдонаи хешро пешниҳод мекард. ва он рӯзгор чун кори редаксия бо ҷомеа қавитар буд, ҳамеша аз номи муҳаррирон нома мегирифт ки барояш маслиҳат медоданд то бештар мутолиа намояд. Гулназар Келдӣ ҳанӯз аз овони хурдии хеш шеър мегуфт ва пайваста кӯшиш мекард то шеърҳояш дар газетаҳои он вақта рӯи чоп оянд. ёд дорад рӯзгоре ки нахустин шеъраш дар маҷаллаи Машъал рӯи чоп омада буд.
ва ӯ хаткашонро сатҳои зиёд интизорӣ мекашид дар даромади деҳа. як вақт муаллимои мо ба маркази айнӣ ҳозирам бо номи варзи манор мавҷуд аст, ҳамонҷо рафтам дар кадом маҷлис иттифоқан ба як маҷалла чап меафтад ки дар онҷо шеъри ман ҳаст. хонандаи мактаби миёнаи рақами 4 қишлоқи Дардар гуфтам. ба омада ба ман хабар доданд ки шеърат чоп шудааст, муборак шавад. он вақт хаткашони мо ки иштирокчии ҷанг буданд, аз қишлоқи дигар буданд, ҳар ҳафта як бор ҳамон савори харашон, хурҷиношон пур аз мактубу рӯзномаи маҷалла ба деҳаи мо меомаданд. шумо хоб бовар кунед, ман чанд шабу чанд рӯз дар даромади деҳаамон ҳамин интизор будам ки кай ҳамон кас савори харашон мебиҳам. як вақт буд ки аздор пайдо шуданд, тасаввур кунед акам, ман давида бо сару пои бараҳна ба он ҷо доидам ки ҳамин каса дастгир кунам ба маънои нағзаш, тавалло кунам ки ҳамон маҷаллая ба ман диҳанд. воқеан рафтам гуфтам ку иштирокчии ҷанг буданд ва бисёр танашон афгор буд ва бисёр асабонӣ ҳам буданд. аз хар фуромад, ҳамиқдор бору бои хурҷинҳои берун гирифт, ба як дастаро кушод ки дар онҷо маҷалла буд, маҷаллаи машъал рақами 3 буд. баъд кушодан ба ҳамон маҷалла доданд, гуфтанд ки бача, гуфтанд ту бисёр вай будаӣ, дар роҳи худа устувор, иншолла ба муроду мақсад мерасед. чун худи шоир мегӯяд, дар ин роҳ нахустин дуоро барояш хаткашон дода. бале, ҳамон хаткашоне ки роҳашро аз субҳ то шом интизорӣ мекашид. дар мактаб аъло мехонду бо ҳамсолонаш дӯстии қавӣ дошт ва мегӯяд, дар суҳбатҳои ҳамсинфон ҳамеша зери шӯхиҳои ҳамсинфонаш қарор мегирифт. зеро он рӯзгор касе намедонист ки фардо ин наврасро чӣ интизор аст. ман дар мактаб бисёр алохон будам. баъдан ки ман бисёр шеър менависам, хеле қаламам рост шуда буд. албатта ман ҳанӯз васни арӯза намедонистам. вақте ки мо донишҷӯ шудему дар назди устодон васни арӯза омӯхтем, баъд ман вориди ин як асрори бисёр фавқулода шудам. аввалш дар ҳамон васни ҳиҷоӣ буд ки менавистем, баъд дар рӯзномаҳои газетаҳои деворӣ мегуфтем, ҳамин рӯзномаҳои деворӣ буд. ман ҳар вақт шеърҳои бисёр менавистам дар васти муаллимо, хусусан дар арафаи идҳо. агар дар арафаи иди 8 март бошад, ба муаллимаҳомон, ба духтаромон шӯхиҳо мекардем. дар арафаи соли нав ба муаллимо, ба ҳамсинфҳо. баъзан мешуд ки дар гӯшаи ҳаҷвӣ шеърҳои ҳаҷвии ман чоп мешуд, ин рафиқои ман аз ман хафа мешуданд. ман дар ёдам аст ки вақте ки ба дарс омадам ва ин маҷаллаи худро нишон додам, духтараи мо бисёр шух буданд. шоирон мурданду ту шоир шудӣ, аз кадом кунҷи лаҳад ҳозир шудӣ, гуфтам мана масхара мекарданд. ҳамтур аст. вай воқеан дар бачагӣ кӣ медонад ки кӣ чӣ мешавад. ӯ мегӯяд, аксари ҳамсинфонаш ба шаҳр наомаданд, зеро имконият надоштанд. миёни онҳо ҷавонони соҳибилм буданд, вале онҳо дар деҳа монданд. танҳо Гулназар ки вазъи олиявии хуб дошт, ба шаҳр меояд ва бо кӯмаки падар ва бародаронаш ки яке корманди соҳавӣ буду дигаре тарҷумони машҳур, роҳ меёбад ба донишгоҳи давлатии Тоҷикистон, имрӯза донишгоҳи миллӣ. аслан волидайни Гулназар мехостанд то ӯ табиб бошад, то саҳмаш барои мардум бирасад. Гулназар бо ваъдаи ба донишгоҳи тиббӣ омадан ба шаҳр меояд, вале интихобаш факултаи таъриху филологияи донишгоҳи давлатӣ мегардад. дар воқеъ ӯ корманди соҳаи тандурустӣ нашуд, вале табибе шуд ки тариқи қаламаш, тариқи суханаш дилҳои дардмандро даво бахшид. дар ҳамин замони донишҷӯӣ баъд мо каму беж ба асрори адабиёт сарфам рафтем, ба ҳамин ҷаҳони бузурги адабиёт каму беж ворид шудем бо кӯмаки устодо ва баъдан
худи мо мустақилона ба омӯзиш сар кардем. Мустақилона ба омӯзиш сар кардем. вазни арӯзро ёд гирифтем. читар бошад. мафоилон чиз, фоилотун чиз, раҷа чиз, рамал чиз, мутақориб чиз. ҳарчанд ки дар вақти навиштани шеър то ба имрӯз ман ягон мафоилу фоилон намегӯям. ман аз рӯи оҳанги шеър мегӯям ва ҳама шоиран ҳам кас. вақте ки ёд ки гирифтед аз рӯи оҳанг баъд шеър гуфтан мекунед. гулназар келлӣ донишгоҳро бо дипломи сурх хатм намуд, вале чун худи ӯ мегӯяд ҳар куҷое ба кор рафт аз диплом напурсиданд, зеро овозаи қалами ӯ миёни аҳли сухан расида буд. ҳанӯз рӯзгори донишҷӯӣ ба газетаи донишгоҳ ба қуллаҳои дониш ба кор меояд ва дар рӯ ба рӯи ӯ пайроҳаи бузурги ҳаёт оғоз мешавад. мо бо гулназар пасопеш ҳамсину сол ҳастем. албатта дар эҷодиёт устод гулназар муқаддам аст, пешқадам аст. ин хотир ки мо солҳое ки рӯзноманигор будем, ишонро бо шеърҳояшон, бо нахустин китобҳояшон, расми сарбозӣ, дастархон ва шеърҳои бисёр зебояшон мешинохтем ва албатта ино дар як даврае ба майдони адабиёт омаданд ки гулназар, сайдали маъмур, гулрухсор ва бо шоирони ҳамсину соли ино ки як давраи авҷи шеъри навини тоҷик буд. баъди адои хидмати ҳарбӣ гулназар назди устодон меояд ва бо маслиҳати муъмин қаноату қутби киром нахустин маҷмӯаи шеърияшро ба чоп медиҳад. соли 1969 нашриёти ирфон нахуст китобашро бо номи расми сарбозӣ ба чоп мерасонад. ҳамин гуна ӯ миёни аҳли сухан роҳ меёбад ва ба узвияти иттифоқи нависандагон дар як рӯз бо бозор собир пазируфта мешавад. он чизе ки дар ёди ман ҳеҷ гоҳ аз ёди ман сутурда намешавад ва намеравад, ин чоп шудани маҷмӯаи аввалини ман аст. вақте ки ман соли 1966-67 дар сафи қувваҳои мусаллаҳи иттиҳоди шӯравӣ қисмати аскарӣ мекардам, бисёр дӯстони мон, ҳамкадамҳои ман китобҳои худро нашр карданд. аз ҷумла ҳайбулло файзулло, саидалии маъмур. хаб ман аз ин саф мондам. вақте ки баъди қисмат ба душанбе баргаштам, як вақт устод муъмин қаноат, устоди бузурги мо, дар кӯча бо ман вохӯрданд, аҳволпурсӣ карданд. баъд гуфтанд китоба чоп шуд ё не? ин солҳои 68 буд, 68 ё 67. баъд ман ба устод гуфтам ки не, ма вақти хидмати ҳарбӣ омадем, ҳанӯз ман ин корро накардам ва ҷуръат надорам. ман бори дигар мегӯям ки имрӯза барои нест ки 2-3 шеър ҷамъ кунед бареду пул ёбеду китобчубару. вақто ҳар шеърро дар иттиҳодияи нависандагон муҳокама мекардам, баррасӣ мекардам, медидам ки маҷмӯа шуд, баъд ба чоп тавсия мекардам. дар нашриёти ирфон ҳамон имрӯза ҳамин адиб ки ҳаст, ба навбат маҷмӯаро мегузоштанд. баъди 2-3 сол чоп мешуд. баъд хулоса ки ба ман гуфтанд ки шеърҳота биёр. он вақт устод муъмин қаноат котиби масъули иттифоқи нависандагон буд, яъне муовини устод мирзо турсузода буданд. ва ман як вақт шеърҳои ҷамъ карда овардам, баъд устодоро ҷамъ кардам. албатта таҳти роҳбарии устод боқир римзода, худи устод муъмин қаноат, устод воиқ, бозор, саидалии маъмур, ҳабибулло файзулло худо раҳмати, ҳаминаи ҷамъ карда баррасӣ карданд. ҳар як шеърро мехонанд, пӯст мекунанд ба маънои нағзаш. баъд ҳамин китоби маро пазируфтанд.
солҳои зиёд аст ки дар иттифоқи нависандагон дар вазифаҳои гуногун фаъолият мекунад. мегӯяд ҳар вақте дар ин макон қадам мезанам устодону дӯстони хешро эҳсос мекунам. девораҳои ин макон ба ман қувват мебахшанд ва ҳанӯз қадамонии боқӣ раҳимзодаву бомин қаноат ва табассуми пур аз муҳаббати лоиқро эҳсос мекунам. من هر وقت که به این درگاه قدم میمونم همه دوستانی خدا رحمت رو به یاد میبرم. در اینجا مجلس ها به یاد میبرم. در اینجا استاد باقر رو به یاد میبرم. استاد فضل‌دین محمدی رو، جلال اکرامی رو، استاد زبردست، استاد فاتح نیازی رو، یوسف جان اکابرف رو، خیلی استاد لایق و بازار و اینها سر ثبت مجلس های ما بودن. در اینجا با ما یک گروه خیلی زیادی ادیبان روس کار میکردن. میخائیل لیوین، لئونید پاشنکا، مارگاریتا فوفانووا اولین شعرهای ما رو بر روس ترجمه کردن. خیلی گلنظر از همون روزی که همچون شاعر شناخته شد از سرودای نخستینشون، سرودی که با مادر است یک نفسیش تا ببینم روی تو، این نخستین شعرهای گلنظر اینو بسیار زیبا میخونن اون شعرها را. و اینکه گلدسته بچین به من یک دم بنشین با من، این شعرهای نخستین گلنظر هستند. بسیار گرمن، تفسونن، حسیات بسیار سرشار دارن، از دل عاشق، از دل جوان، از دل وی. ببینه چخیل هستن و تا کتاباشون و یک شاعری امروز پیشرفی ادبیات ما است گلنظر در شعر. فقط البته خواننده بیشتر اون همچون مؤلفی متن سرود ملی میشناسد، لیکن در اصل بگیری گلنظر یک شاعری بسیار توانا است. استاد گلنظر اصلا به هیچ شک و شبهه از سرآمدان ادبیات امروزند. یعنی که و بزرگترین شرفی که مثلا ایشان نایل شدن اونن که مؤلف سرود ملی هستند. این بسیار شرف بزرگ است و به کم کسی هم از ادیبان روزگار دست می‌دهد که تا این حد، یعنی که وی مؤلفی سرود ملی داشته باشد. این هم با نوع خود یک کارنامه بی‌نظیر است. و گذشته از این شخصیتشان بسیار شخصیت روشن است. انسانی هستند که برای پیشبرد ادبیات، برای پیشرفت ادبیات سهم بارز دارند. هرچند که مدعی اون نیستند که مثلا این یا اون از مکتبشان باشد یا اینکه شاگرد داشته باشند. من این چیزا یگان بار ندیدم، نشنیدم که استاد یه جایی ده گفته باشن که نمان این خیلی. اما وقتی که ادبیات کسی که میخواند، خصوصا شعر امروز میخواند، میبینید که بسیار جوانها از آثار استاد گلنظر بهره های زیاد میگیرند. اتفاق نویسندگان تاجیکستان یکی از سازمان های بزرگترین ایجادی است که شکر قریب 500 نفر اعضای برحیات دارد. لیکن وقتی که درباره اعضای فعال، اعضای مسئولیت شناس، اعضای هنرمند، اعضای به حوصله میگوییم، همیشه چند نفر انگشت شمار به یاد میآیند و یکی از آنها استاد گلنظر است. استاد گلنظر در حیات سازمان ایجادی بسیار فعالانه اشتراک میکنند. اولین ترانه‌ای که ما همکاری کردیم این ترانه راغون بود. دویم ترانه‌ای که ما همکاری کردیم این بخشیده به تاجیکستان است و برای آزمون جمهوری تاجیکستان وطن عزیزم بخشیدیم. این جنت ارمان من. برای هر شاعر بزرگترین هنگام آن وقت است که شعر او را خوانند و همیشه تکرار نمایند. گلنظر کلدی مؤلف سرود ملی تاجیکستان است و شعر او را تمام مردم این سرزمین می‌دانند و دوست می‌دارند و در آن
محبت و صمیمیت خود را نسبت به این سرزمین بیان می سازند و هر کجای می رود در آغوش اهل دیار است، زیرا او را با قرصک ها پیشواز می گیرند، با افتخار می کنند. با بزرگترین کمپوزیتوران معروف تاجیک شرافالدین سیفیدینوف، دمیر دوست محمدوف، فتا آدینه، میرتالله عطایف، طلب ستاروف و دیگر کمپوزیتوران همکاری بسیار ایجادی پرمحصول کردند که تا امروز نقش و نگاری نظمی استاد گلنظر با همین کمپوزیتوران یعنی که یک عمره نقش بسته است. در پیروهای انتخاب کرده خود گلنظر کلدی پیوسته تلاش به سوی موفقیت میکرد و این است که بخت برای او دوباره میخندد، زیرا میان صدها نفر شاعرانی که میخواستند مؤلف سرود ملی باشند، تنها سرود او از جانب اهل قلم و که اهل کمیسه آن وقت انتخاب کرده می شود. و گلنظر کلدی میگوید که وقت مصرع‌های زنده باش ای وطن تاجیکستان آزاد من را نوشتم، یک طرف دلم روشن بود و میگفت که این سرود انتخاب میشم. وقتی که من همین شعر را نوشتم زنده باش ای وطن تاجیکستان آزاد من، بعد پیدا کردن همین نقرات دانستم که همین سرود من باید که گذرد. واقعا هم طرف شد. نخستین کسی که این پیام را آورد یک دوست من بود. وقتی که من از پیش چایخانه راحت میگذاشتم و آمد گفت تبریک. گفتم با چی؟ گفت که گفت حاضر رادیو اعلان کرد که در اجلاسیه شورای عالی متن سرود ملی انتخاب شد. وقتی که من خانه آمدم اعلان کردم، همه خیلی اهل خانواده‌ام شاد شدن. سحری سری صبح ساعتهای 7 در مرخصان براندم که دوستی عزیز من خدا رحمتی عثمان نظری آتش، یک از کارمند شورای عالی بودند، چند سالهای دراز بعد وکیل مجلس نمایندگان بودند. یک از در همون کمیسیا کاتبی میکردن، همین حضرت را جمع میکردن، همه با یک دسته گل آماده سر صبح من تبریک کردن، با آغوش گفتن که همین از نام شورای عالی تبریک میکنم. دوم کسی که من تبریک کردن همین روزگار یک قانونیت‌های عجایب دارد، یعنی که می شود که در یک لحظه شما منتظر نیستید بینه گردش هوای اجتماعی بینید و ادیب همون ادیبی است که به همون روزگار خودش مطابق کرده در همون روزگار مشخص گفته تواند. استاد گلنظر از همین خیلی شاعرانی هستند که یعنی که هماوازی زمان در شعرشان بسیار روشن است. هر فاجعه‌ای که رو میزند، هر دگرگونه‌ای که میان میاد، اول در شعر استاد گلنظر میبینید. یعنی که این شاعر روز میگن که بسیار در روزگار ما شاعر روز که همین درد همین روز گفته تواند و روشن گفته تواند بسیار کم است. اگر امروز ما 3 نفر شاعری زبردست، 3 نفر شاعری برجسته داشته باشیم، یک نفرش استاد گلنظر است. اگر 2 نفر شاعری برجسته داشته باشیم، یک نفرش استاد گلنظر است. و اگر 1 نفر داشته باشیم، این هم استاد ما، استاد عزیز ما گلنظر است. برای که نوشته های استاد گلنظر از سرنوشت مردم برمی آید. در هر یک کلمهش دل انسان می تپد. بسیار گوناگون اندیش از فعالیت ایجادیش هم بسیار گسترده است. سرودهای بسیار زیبا دارد. همون سرودی که بر آهنگ عبدالفتاح آدینایف است، این اسب سفید تو نصیبی که شود، این یار عزیزی تو حبیبی که شود، درباره واسه میگوید. بسیار سرودی جانگداز و آهنگ بسیار زیبا هم است. یعنی که یا اینکه دلم بر رودکی سوزد، به حال زندگی سوزد، درباره زبان است. ببینید چه
بسیار دارد و خوب دارد و با همون با دل و با مغز شنونده خواننده خیلی زیبا میرسد. گلنظر در زندگی خیش دوره‌های گوناگون را پس سر نمود. به این خاطر توانست در شعر خود حیات را و تغییرات روز را جای دهد. گلنظر کلدی تا امروز مؤلف بیش از 50 کتاب است. قسمت اساسیش را البته شعر تشکیل می دهد. او می گوید که در سالهای استقلالیت ما بزرگترین نعمت را صاحب شدیم. خود را شناختیم، تاریخ را آموختیم، ولی ادبیات ما در یک حوزه ماند. امروز برای معرفی اهل قلم ما را می باید به جهان معاصر شعر راه یابیم. شعر را با زبانهای گوناگون ترجمه نماییم تا اهل جهان از فرهنگ و تاریخ ما و از فعالیت اهل قلم ما آگاه شوند. در همه جمهوری ها مجله های چوب میشوند که به زبان روسی اثرها را پیشنهاد میکردند. یعنی ما از همه برد و باخت ادبیات همین یک دولت بزرگ آگاه بودیم. آنها هم میدونستند که ما چیکار میکنیم. مثلا استاد روزا یک شعرشون در چیستان پیدا میشد، در میدید که در پراودا چاپ شد، در لیتراتورنی گازета چاپ شد. یعنی ما منبری بزرگ داشتیم. واقعا هم استاد گلنظر امروز یکی از ادیبان سرمحصول ما هستند که در بسیار ژانرهای ادبی اثرها ایجاد کردند و عجیبش در آن است که استاد گلنظر را ما که همچون شاعری توانا میشناسیم، همچون مؤلف سرودی ملی میشناسیم، اما استاد هم در نثر حکایه های بسیار خوب نوشتند، هم در مثلا فیلمنامه نویسی از روی فیلمنامه های ایشان کینوستودیوی ما فیلم های خوب گرفتند، هم در ادبیات کودک نیز بسیار موفق هستند و هر که حکایه می نویسند، شعر می نویسند یا فیلمنامه می نویسند یا لیبرتو می نویسند یا دیگر چی، همیشه موفق میشن و این علامت آن است که ایشان واقعا هم با استعداد هستند. بسیار خاکسارند، بسیار یعنی مهربانند، شخصیتی هستند که فقط نیکخواهی است اندیشهشان و خصوصا ادیبان جوان برای پیشرفت و مثلا چشان سهم بارز دارند. من میگم به واسطه هم که باشد یا با واسطه هم که باشد، جوانا به شعرشان نظر یعنی چی دارن، پیروی دارن و من اینا در شعر جوانا بسیار روشن میبینم. و این خود از چی است؟ یعنی که در زندگی یک ایجادکاری باشه که سرآزاد، به یگان مثلا دعوا، سهم بارز در ادبیات داشته باشه، از تو پیروی کنن، یعنی تو همچون شخصیت و همچون شاعر احترام گذارن، لیکن یگان مایه مثلا افتخار یگان غرور نباشد. انا استاد گلنظر از همین نوع شخصیت هستند. ایجادیات گلنظر بسیار گسترده است و در بخش تحقیقی بدیعی هم کارهای بسیار شایسته است. کتاب بسیار خوب هم دارد، لایق چون لایقه و کتاب مقاله های زیاد درباره شاعران استادان سخن، درباره شاعران همسین سالش و بعدینه ها حکایه های خوب دارد. در بخش نثر بسیار حکایه های خوب دارد، یک کتاب بسیار خوب دارد. من همین در همون کتاب های، در همون حکایه هایی که از لحظه های عبارت است از گلنظر همچون یک شاعری که از دید شاعر مثلا نثر لحظه های جزئیات زندگی قهرمان چخل گویا و زیبا به تصویر می آید، در دل خواننده میشند. بسیار لحظه های زیبا دارن همون حکایه ها. اینکه همون کتابشون یک کتاب دارن، کتاب تدقیقاتی رستاخیز سخن. رستاخیز سخن هر کسی که خواند گرفته همون خواند درباره بسیار شاعران ما که اونا را خواننده امروز نمیشناسد. اونا بسیارش از بین رفتن، جوان رفتن، فرض کرده ناکام رفتن، به مجموعه رفتن یا مجموعه دارن. در همون کتاب گلنظر استادان ما، حلقه استادان ما،
زندگی اونها، فاجعه زندگی اونها در همون کتاب بسیار زیبا است. ادیبی هستند که به معنای اصلیش ادیب هستند، یعنی در تمام ژانرهای ادبیات ایجاد میکنند. نفری نیستند که مثلا با شعرشون قانع شوند، بلکه نثر هم می نویسند. دراماتورگیا از اون کس چند اثری بسیار جالب گرفته است. مقاله های بسیار جالب می نویسند، هم مقاله های اجتماعی، هم مقاله های ادبی، هم مصاحبه های بسیار جالب با نماینده های ادبیات ما و این همه من گمان میکنم که در خزینه ادبیات معاصر ما میماند. همزمان مهمیت موفقیتش را در زندگی از پشتیبانی حکومت میداند. او میگوید اگر هنگام نفقلمی او و لایق و بازار را دستگیری نمی کردند، شاید آنها به ادبیات راه نمی یافتند و هر یک به ده برمیگشتند. به این خاطر امروز جوانان صاحب قلم را نیز باید دستشان را گرفت، با آنها شرایط خوب زندگی آماده کرد تا توانند ادبیات ما را، بار ادبیات ما را در آینده بردارند، آن را صاحب باشند. متاسفانه اکثر آنها بعد ختم دانشگاه به دههای خود برمیگردند، بعد با این کار جدی مشغول نمیشن، چون که در دوشنبه امکان زندگی کردن نیست. خیلی یک سال دو ساله که هنوز صاحب خانه در نشدن، یعنی اولادار نشدن، در دوشنبه میگردند اینجا اونجا کار میکنند. بعدن که اولادار شدن، صاحب فرزند شدن، از مرکز میره. از مرکز که رفتید دیگر اون امکان به شما دست نمیدهد. من چند بار در مجلس ها هم گفتم یک راه یافته همه جوانها را هر سال یک تا دو خانه به اتفاق نویسندگان باید جدا کرده شود که به جوانهای با استعداد تقدیم کرده شود. یکی از کارهای ایجادی بزرگی استاد گلنظر با کمپوزیتوری معروف دمیر دوست محمدوف این سرودی یعنی انجمن تاجیکان دنیا بود که این اثر در همکاری پیوسته ایجادی شاعر استاد گلنظر، کمپوزیتور دمیر دوست محمدوف و یکخوانها سلیستان از اپرا و بالت، خوری عمومی تئاتر اپرا و بالت و ارکستر سیمفونی یعنی هم ردیف بودند و با همین دسته بزرگ هنری اینا همکاری کردند و سرود انجمن تاجیکان دنیا در هر یک انجمن تاجیکان دنیایی که در خودی گویم که دوشنبه پایتخت عزیز ما برگزار میگردد، این سرود انجمن تاجیکان دنیا صدا میدهد. سر اول این با قلم استاد گلنظر و آهنگ کمپوزیتور معروف دمیر دوست محمدوف ایجاد گردیده است. گلنظر کلدی شاعر خلقی تاجیکستان امروز یکی از ستونهای مستحکم انا همین بنای اتفاق نویسندگان است، زیرا او طول عمری با برکات خویش را اینجا صرف کرده در رشد ادبیات و شاگردان بسیاری در این هنگام تربیت کرده است. شکرگزاری از آن میکند که از پیروان میرزا ترسونزاده و سرالدین عینی و لایق شیرعلی و مومن قناعت است و همیشه بر آن میکوشد تا تواند دست شاعر جوان را گرفته باشد. از قسمت خویش، از حیات خویش، از پیراهایی که انتخاب کرده است خوب راضی است. توز خود ناراضیم، از خود پشیمان نیستم. من هم همیشه نارضایم، اما چون که همین نارضایی یک نیروی است که کس را تکان میدهد، به انگیزش میآورد که همیشه فکر کند، آموزد، کوشش کند که اثرهای نقص نویسد. همون روزی که گفتید که من به قول اتاقمال لطفی یک وقت یک اصطلاح داشت که هنوز دستتان به حلقه نرسیده است. همیشه تصور کنید که هنوز دستتان به حلقه نرسیده است، کوشش و
جویندگی و پویندگی باقی میمونند. اگر گوید که دست شما به حلقه رسید همان وقت شما تمام میشید. بسیار در زندگی من لحظه های خوب بود. مثلا خودی همچون سرود ملی پذیرفته شدن شعر من این برای هر ایجادکار بخت بزرگ است. اما من با این قناعت نکردم. من بسیار چیزها آفریدم بعد این. هرچند بعضی دوستای من میگفتند که تمام دیگر همینش باز برای تو. و واقعا این جان هم دارد. اکثر زیادی مردم تاجیکستان ما رو برای همین سرود ملی میشناسند.